اے دہیں روچانی بابت اللہ جل جلالہ قرآن مجید ءَ ذکر فرمائینتا، والفجر وليال عشر۔ اللہ تعالی قسم و فجر قسمیں اور دہیں روچانی شپانی قسمیں۔ تو دہیں روچ اور شپ، ادا چہ مراد مفسرین عبداللہ ابن عباس، ابن زبیر، مجاہد وغیرہ سلف صالحین آں گوشتا اے دہیں روچا۔ یعنی ادا چہ قدر و قیمت اے دہیں روچانی معلوم بی۔ اور دومی ادا قدر و قیمت اے ڈولا معلوم بی کہ اللہ رب العالمین آہانی قسما ورگائیں۔ اور ہمے پیما اے عظیمیں روچ آنی قدر و قیمت ادا معلوم بی کہ مستریں رکناں چہ یک رکن مئے دین اسلام بنیاداں چہ یک بنیاد حج عبادت آ ہمے دہیں روچاں ادا بی۔ چمو واسطہ اشانی قدر و قیمت باز ایں اے روچانی۔ ہمے پیما اے دہیں روچانی تہا عرفہ روچ کیت ایں۔ عرفہ روچ آئی ذکر ہم قرآن مجید ءَ جدا اللہ رب العالمین ءَ فرمائینتا، والشفع والوتر، یعنی وتر یعنی تائیں شپ ءِ قسمیں یا روچ ءِ قسمیں اللہ جل جلالہ قسم ءَ وارت۔ تائیں کجامیں؟ علماء مفسرین گوشت تائیں روچ یعنی عرفہ ءِ روچ نہمیں۔ اور ہمے پیما والشفع والوتر، شفع ہم قسمیں، شفع یعنی یوم النحر، دہمی روچ ہم قسمیں۔ تو ادا اللہ رب العالمین اے دوئیں عظیمیں روچانی قسم ءَ وارت۔ ہمے پیما اللہ جل جلالہ قرآن مجید سورہ بروج تہا ہم اے قسم ءَ وارت، وشاهد ومشهود، منا شاہد قسمیں اور مشہود قسمیں۔ شاہد چہ مراد یعنی جمعہ روچ قسمیں، مشہود یعنی عرفہ روچ قسمیں۔ تو اللہ رب العالمین ادا دہیں روچانی مکمل قسم ءَ وارت، ایوکا عرفہ قسم ءَ وارت، ایوکا یوم النحر قربانی روچ قسم ءَ وارت۔ چدا معلوم بی کہ اے عظیمیں روچاں۔ اور ہمے دہیں روچانی توکا عید روچیں اور اے مزنیں عظیمیں روچے۔ اور حج توکا ہم اے قربانی روچے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم گوشتا حج اکبر روچ ہمشے۔ پرچے کہ ادا حج بازیں اعمال ہمدا ادا بیت۔ ہمے روچا سنگ جناں، ہمے روچا حاجی وتی قربانیاں کشاں، ہمے روچا سراں وتیگاں تراشنت، ساینت یا کہ چننت، ما ہمے روچا طواف کناں، طواف افاضہ کناں۔ اے چار مزنیں عملاں کہ اشاں حاجی ہمے روچا ادا کناں۔ تو حج اکبر واجہ صلی اللہ علیہ وسلم گوشتا۔ اور ہمے پیما اے روچانی تہا اللہ جل جلالہ قرآن مجید تہا فرمائنی، واذکروا اللہ فی ایام معدودات، کہ اللہ ذکرا بکنے ایام معدودات، یعنی ایام معدودات چا، یہ دہیں روچانی توکا پدا قربانی درستیں روچ کاینت گوں۔ قربانی عظیمیں درستیں روچ، ادا اللہ ذکر کنگی، اللہ یاد کنگی۔ اور ہمے پیما واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان، ایام التشریق ایام اکل و شرب و ذکر۔ صحیح مسلم روایت ہیں کہ تشریق یعنی قربانی روچ، قربانی روچ ایام تشریق آ کہ استیں درستی عید گوما چار روچ باں۔ اور اے چاریں روچ واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ اے ورگ روچاں، نوشگ روچاں اور اللہ ذکر روچاں، یعنی ذکر و عبادت روچاں۔ تو اے عظیم روچ، اے ہمے روچاں منی عزیزاں۔